كنخدموا على هادشي من شحال هادي كما قلتي. جميع الفرق خصوصا فاش كيلعبوا معنا على ارض الوطن كيرجعوا اللور كيدافعوا بشراسه. كنخدموا هادشي كل مره فاش كنكونوا مجموعين. كنحاولوا نسجلوا في الدقائق الاولى باش المباراه تسهل. جميع المباريات كيكونوا صعاب والدراري كاملين كيبغيو يربحوا. عندنا ديك كما كنقولوا كنبغيو نربحوا اي مباراه واخا يكون ماتش ودي وهذا ما عندناش الفرق. داكشي علاش فرحنا هكا. C'est quoi? Non, ça va, on a fait un bon match, malgré c'était difficile. Mais voilà, on a réussi à marquer l'1-0. Et t'as vu grosse ambiance dans le stade? T'en as pensé quoi des supporters? Non, mais je connais déjà l'ambiance. Le premier match, c'était encore plus que ça. Mais voilà, comme j'ai dit, il y en a beaucoup qui regardent à la télé. Et j'espère qu'ils sont présents pour la CAN. Ah bah, on verra si le Congo veut jouer comme le Bahreïn ici, bloc bas. Et s'il joue bloc bas, on devra faire mieux qu'aujourd'hui. لا زينة مزيانة. عرفنا إلى ما يكون ماشي ماتش سهل و دونك ربحنا في الآخر، ولكن مزيان بور لا كونفيانس و بور لا بريباراسيون بور لا كوب دافريك. جو بونس كو زعما أحسن بريباراسيون اللي درنا اليوم. أوكي ميرسي.